بسم الله الرحمن الرحيم إن شاء الله رأيي نسي سعندونا إنه بارت 2 يعني مقرنا هدو له إنه ما دوني ماك فيديو قال إنه كسيدي كي هروك اللي تقول إيراد حن دوني كان خلاص سدح الأكتيفيتي إنه هاي السنة إنه هالمردوشة كمرنو يعني straight to the point إنه ماكيبا إنه نغل إن شاء الله طيب مركو حرارة إنتا أنا هالبوينتي بس إنه نوام حي أن هالكان أن منشن قرأيو هذا كيزا هالكان إن قرون بيم ويونو يالو قرون بيم كالكان إنه يالا طبعا سوك ديتيل adi adeen u sharaxayna waxaan ku sharaxnay video wiiska aynu kaga hadli aan kaga hadalnay shop drawing markeen ground beam kan ku sameeyneynaay okay isla waan playlistiga journalka dad si baarto wad ee keri kartaa okay waxaan rabaa markaa hadda maanta inaan fiirino kan kale to waa maxay sp ayaan soo gaabiyaan hadan dib u soo noqono jadwalkan hoose waxaad arkaysaa in sp inay tahay strap beam okay dimension kan hoosana waa maxay dhana wuxuu yahay 30 cm dhana wuxuu yahay 80 سنتيمتر اوكي marka maxaan ka wadaa waxa weeye sp ama strap beam iyo ground beam waxa kala duwan yihiin ay taban halkan waxaan haystaa aan document yar halkan documentigan waxa iskale doctor adil jaamacad mansuura wax ka dhiga taban fa asagaan waan maxay aan ka soo qaatay aan taban waxaad arkaysaa strap beam ku sidaan oo kale to okay aad arkaysaa halkan footing inuu saaku ugu yaalo كولم وام عادس وسنتر كوي هاي هل كان كلا واحد أركيس فوتين كلا إنه سينو جيا له بس كولم كون سنتر كوا هاي نعذر كيس كولم كون إتش جيا له إن جيس ك وام هاي فوتين كوي له طبعا سببته واحد وي مثلا هل كانوا كلا تو بروبرتي لاين كاغا هذا مثلا بروبرتي لاين كام حدود دول كاغا هذه مثلا اد فوتين ساود قاتل لكن فوتين ك اذن حدود انك كلا اد عمرك لان حدود دول كاغا وحكو اكتها وام هاي ديس بوينت بوينت كانوا كو اكتها صح يعني هذا مثلا قال انك سوغات عارك سوا حدود هذا حكو اكتا هلكس خلاص فدنك مسو مسو وام حي مسو ادي كرت ان ادو ما مركز دنك كليتو ادو ما حد او غدبت وي اوكي ف بوينت جاس مركا انو ما حي يعني فوتين سانو كليتا اينو هيسنو وحن استعملنا وحا وي خليا ستراب بيم اوكي مركا دين ديب او نوقنو مثلا انت ان كومنتين غير هذين ود اخرينو واحد اركيسا انو كليه هي هلك كان وام حي طبعا واستراب فوتين عاديه سبليت فوتين لما كولم مثلا ايوا ما هي كونكتي غريا او غورمه مركا وا ما هي ان سبليت فوتينج كان استعملنا مركا اد مثلا وين ذا اكسترنال كولم از نير اي مركا اد ugu dhow waa maxay property line kaaga ama waa xuduuda dhulkaaga marka kolomku aad ugu dhow yahay mesela kolomka fa kolomka dabcan waxa la rabaa inuu center ku noqdo inuu center saano kale kolomku waxa la rabaa inuu center ku noqdo فوتين كاغا سو دوتي مثلا اسم مشاكل كو ابون لانه هذه هلكان مثلا كولم كو مخ اتش سان او كليتا او كو يالو يعني واحد فرس وا مخ وحا كو فود ام وحا وي دعي كرا وا مخ اندي اي اي اللهم سبحان مومنت سان او كليتا او كو يما مثلا ان يعني فوتين كاغا دان ان وا مخ دان كل اسكو روغ لانه وا يعني شيء طبيعي يعني شيء وا مخ افرجيس هذا دين اتش قد وخ كسارتو ان سنتر كسارين طبعا وقلب ميا صح فان اي قلب متو مثلا فوتين كاغاس ايوا ما خطر وجرتها صح فوا ما حي مركي مثلا كولم كو ما حي سنتر كا و دو يهي بروبرتي لاين كاغا يعني وحي سبب سوا ما حي مس كولم كو سن سنتر كو نوقن فوتين كاغا فمشكله ايوا وا ما حي هلكاس كا ايمانيسا اما محو كيير مركي وا ما حي فوتين كاغا cannot be spread beyond that beyond beyond the property line وا ما حي فوتين كاغا مركي property line kaaga ana dhanka kale si looga gudbi karin saano kale sida midalan sawirkan ku muuqdo kale to property line kaaga midalan sawx garta maama derbi ba halkan saano kale kugu yala da section ka eegtaad sax dhanka kale tuma mari kartid markaad yani dhanka kale to dad deris kaaga iska leh maadu dhanka lama gud marka waxaas kulanka ku khasbanaato waxa maxayna edge-ga aad waa maxay at footing kiisa arto marka dabcan footing ka khatar badan ku jira marka waxaad u baahan tahay strap beam ina istimaasho saano kale ta la level ah midalan wuxuu level leh waa maxay adad waa maxay ad fiiriso waa maxay reinforced concrete keenay caadiga ah isku level ay yihiin okay marka strap footing ka strap beam ka qaabkaas ay loo isticmaalo marka waa maxay midalan ama shaddad bal wax soo jiida yani qof si dhacay ka si dhacay meel aad gacanta u dhibta soo jiido yani waxa siinaysa waa maxay waa support garaynaysa inuu sawaa maxay qalib man sax فهو محي سبورتي على بهان شداد بيكون عليه مثلا اوكي فسكبرت يعني اوكي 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 اي هذين المركز او غسو غدبنا و هو كليه هلكان بوينت كلو تاسغنا مهمه طبعا شغلنا انا نحي و هو كليه مثلا ان يبقى نكيمي اوكي و هو كليه وا محي قيب وا محي مركان بيم كان هو دتان ديزاين غرينيا وا محي وا بيور فلكتشوال ممبر اوكي يعني وا محي و هو كو ديزاين غرينيا هو دوتي
flexual member baan ka soo qaaday inuu yahay ama waa maxay beam caadiya oo waa maxay markaa design sameynaya moment caadiya waa maxay kulansada yani beam saano kaleta midan nadaan saan dhaho waa beam saano kaleta okay halkan midan aan haysto support saano kaleta okay momentiga muxuu noqonayaa fractual marka lagu leeyahay waa maxay momentigi caadi waa maxay kan moment caadi ah inuu waa maxay ku dhacay midan u dhigti marka aan rabay inaan design sameeyo oo kaleta aan rabay inaan xadiidka ama waa maxay rebarka oo hadalka saarkan inuu ku leeyahay 4 أثر حديد هو محدايا متركي سويا لحي طبعا نوع سنو يتان سان استرس أيا لبض لنعب أو أذيك سيدو صح سوري problem ba maanta haysta kale ee autodiskiga laakiin aad uno gadaalbanka arki doona waxa halka sawa maxay qaybta hoose bottom ka iyo top ka waa maxay labada dhinac waxu dhigay waa maxay xadiidka sax fa waxa halka sawa maxay marka aad xadiidkan kale ina soo saarto aad doonaysaa waxaad ku design gareynaysaa kuleey momentiga yaani waxa ka wada waa maxay ha isticmaalin waa maxay wax la yiraahdo soil reaction okay ana fiha law hadi soil reaction halkan yaalo waxaad arkaysaa momentiga inuu dhanka isku rogayo sax laana fi soil reaction taht yani qaybta hoose soil reaction baa jira fa momentiga qaybta soo isku rogayo okay marka wax kale yaa la iska ilo okay laakiin waxaad arkaysaa waa maxay mashruuc inaan gudhiisa in waa maxay labada dhinac waa maxay yiri khalas yani safe naftisa kaliga labada dhinac waa maxay same amount of u dhigay reinforcement dhankan afar xadiid dhigay dhankan afar xadiid u dhigay yiri khalas kaana waa maxay flexural bottom ahaan oo design gareynayaan sidoo kale tan waa maxay kaano in soil reaction u jirana waa maxay design gareynaya isku waa maxay xadiid baan labada dhinac ba aan dhigayaa okay marka pointigaas pointi waxay ahayd aan xogaa muhiim ay ahayd inaan mention gareeyo khalas ka gudbinaa halkan waxaan ku haysanaa aynu sheetki ayn waa maxay ayn ku sameeyneyna estimation ka qaybta inoogu horreysa waa maxay saad arkayso waa maxay waa earthquake excavation in foundation yaani waxaan qaybta ugu horreysa aynu sameyn doonaa ayn inaan estimation ku sameyno inta aynu qodayno excavation okay mafhum halka waxa inoo yaala waa maxay qoraal yar oo description ah waa maxay ciid inuu qodayno oo kale taa dabac description ka muhiimad gaar ah ayuu leeyahay muhiimad sala xisaab wala cadad badan engineerada inta ugu badanna waa maxay waa ihmaalaan ama waa maxay waa iska ilaabaan ay laakiin yani khatartiis khatar aad u badan buu leeyahay okay qofka hadduu fahmo ruto waxa laga yaabaa wax yar aad description ka aad ka ilowday in mathalan oo dhutim shirkadaada khasaaro aadan aqbali karin waa maxay kugu sababto ay midan tusaale ahaan halkan waxa ku qoran waa maxay in waa maxay unit waa ku xisaabinaya in ay tahay per cubic meter in waa maxay meter cubic in wax ku xisaabinaya okay laakiin wuxuu ku yiraahdaa waa maxay kadibna waa maxay excavation ku sameynayo any kind of ordinary soil nooc kasta waa maxay ciidaha caadiga ah laana qodidooda aad bay u fududahay except markii laga raabo markii laga reebo for soil rock rocky soil ciidda dhagaxa ciid adag baa jirta marka qaar soo waxa garateena waxa laga yaabaa engineer in naga mida in waa maxay marka waa maxay description kan ama estimation kan sameeyay in iska ilaaway acceptigaas okay in acceptigaas iska ilaaw midan hadhowti marka hadu acceptigan ilaaway waxa laga yaabaa inuu mashruuci qaatay khalas contractigi saxiixay ee u dhahay khalas dhulkaas anaa qoday anaa design gareynaya anaa waa maxay khalas maktabkayga waa office-kayga dabcan architect engineer ka baa jooga civil engineer ka baa jooga geotechnical engineer ka baan haystaa aan mechanical engineer ka baan haystaa electrical engineer waa maktab kaamil ah mashruuc kasta oo soo gala waa maxay khalas mashruucaas kii electrical ka galay kii mechanical ka galay kii civil ka galay kii architect ka galay wax qurux badan ma ka soo baxaya dabcan sax marka mashruuc saas kala tahay maktab saas kala tahay inuu mashruuc aan qaatay midan engineerki marka estimation ka sameeyay wuxuu iska ilaawo contractiga qoray oo dhuti contractiga inuu xawla saxiixay oo dhuti waxan quantity waa lacag ma fahantaa marka dhuti inuu iska ilaawo waa maxay accept rocky waa maxay rocky soil ama waa maxay ciidda dhagaxa inay meesha ay ku jirto inuu iska ilaawo inta kaliya uu ku soo qoray khalas mashruuci baad tagtay waxaad aragtay waa maxay khalas mashruuci dhamaan inuu dhagax yahay yani wax la qodi karo inaysan ahayn midan soo xagal waxa laga yaabaa in halkii mitir cubic adu ku xisaabsan midan ay tahay $30 in contractiga kugu qornaawo ay tahay $30 baa maxay ku baxaysa ma fahantaa laakiin marka mashruucaaga aad tagtay waxaad aragtay meeshi in aad costiga inuu maala $70 $80 inuu kor u dhaafay halkii mitir maala tusaale nambarka yani khasab maaha in waa maxay sax nambarka ahaada balse fikirka un baanu sharaxaynaa okay marka adiga injineerkii waxaad tahay maala CEO-gii waxaad tahay mashruuca haystay dib baad ugu noqotay qofkii ownerka mashruuca lahaa waxaad tahay injineer haweey ustaad adiga aad nooga raalli ahow mashruuci baanu tagnay waxaan isku daynay inaan qodno balse waxaa naga hortay mushkilad mushkiladaasoo ah in maala de mashruuci khalas meesha dhagax yahay wax la qodi karaysan u baahanahay equipments aad u waaweyn maala excavators aad u waaweyn marka manpower baan ku xisaabtamay maala laakiin khalas hadda machine weyn baan u baahanahay aan ku qodo dhagaxa ku jabiyo fa costiga waa ziyaadaya fa waxaan u baahanahay khalas contractiga inaan dib ugu noqdo aan waa maxay mashruuca aan dib u bedelo dabcan hadduu qofka ownerka kaa caqli badan yahay dabcan wadan sharci leena aad joogtay aad wuxuu ku leeyahay yacni ilbis waxba igama kaa gelin I don't care
صح كده تمام مشروع لا انجينير هم لا اسكه هو سيد بهاي ذي انك في مثلا كونتراكتي واحد كو قري سيد انا اسك اخر سيد بهاي ذي وحي قال انا ما جيران صدام دولار بقى يروح حساب سي صدام كا دولار بقى ما حي كو دسيسا اد ما فهمت فرقي انا ادق بحني شركه دا طبعا شركه دا خساره اسك سو قاعد محكمه كستاد تكتب خلاص يعني خلاص ولا قاعد يقول است مشروع اصلا طبعا يعني واحد كحل من الدوله لو مش يعني خلاص لكنه وهان عادي يعني اسك سعسي طبعا مو ملي ما يحتاج سكريبت سوانا كنا تاينا نقرناهم مركا يعني مهمة قارن ليه مركا خلاص يدنا وام حي يحكون نقطة زيادة فهمت وكلته أوكي مركا سانو كلته مشروع عنا حيسنا إكسل كان مركا إكسل كان وكلته حضر كسبا محي بيلين استيميشن كينا دوام محي سانو هيسته هل كان واحد قيسة دخل بدون قيسة رو قيسة بدون قيسة رو قيسة محي حركة ساعات بندق النمبر كيسة عوان كا ايتم ديسكريبشن كي هذا كيسا نمبر انتين نمبر بعد هاي زتا مثلا سايسيس كي حدار كيسا مثلا ايريا انا نوحكو حسابين ايا عندن كان هايت انا نوحكو حسابين ايا عندن كاليتو يعني وام حلا بدنا عنا سكول فاندونو كوانتيتي كي انا هاكا نكو هاي مثلا اديشن يا ديدكشن وانا اركي دونا عميد كستا وحنو استعمال دونا كدي من هاكا انا نوتس هاي سنو ان شاء الله فيديو وان اسكو دي قارا انا نكو شر حقابك اكسل شيد نوعان كليتا لو سميستو طبعا وميكروسوفت ديكومنت اكسل عادي طبعا قف كستا وقرانا ويانا اي سي بي ال وقاتي بقى في الايام فاي قفوة ما حي اكزل شيت سانو كلا وصمين كلا او اد بقفو ضد هاي مركا اين الثين هدي عيدي قبها توكلت كومنتي هانا دي يقصو قرتي ميبي انا نوام حيان فيديو قاران ايضا او وصمين كلا او قاكو نو وصمين اوكي اوكي مركا دين هوسو قدو مشروع انا دي بقو نغنو مشروع انا وكنا حرما مركا انا مشروع انا ان خلاص ايريا دا نوحن كسو قادية مثل انا ايريا دا ان هل مرأة ربا انا نقضو انا نوام حي خلاص متكس ايريا دا انتان سوق قاتو انا نوام حيان ربي انا نقضو اوكي مثل انسان وصمين كلا عن qaab kale oo sameyn kara waxa weeye in aan eri kastan soo qaato aan iyadana aan qodo okay marka mid kasta time kan ku xisaabtamayaa mid kasta time kan ku xisaabtamayaa maadaama marka aan mashruucayna aynu haysano sano kale taad arkayso mid kasta inuu waa maxay footing gaar ah oo saayigu dhigay mashruucana waa mid kasta oo maxaa plain concrete ki framework concrete ki labadiiba saa isugu keentul saaray aniga ahaan waxaan dhahay khalas yaa amadan marba aan machine khalas hal marba waa maxay xisaabtamayaa ninka excavator ka haysta mashruuca hal marba dhahay iyo qad mar khasabmayna mid kasta intan dul imaado aan qoto fa waqti badan baa iga qaadanaya mashruuci time kiisi deadline kiisi baa ziyadaya fa yaan mushaakil badan baa gadaal iga yimaanay marka eriyo dhan hal marba aan qodanayaan eriyo dhan hal marba aan qodanayaa okay marka waxaan sameynayaa midna rectangle okay eriyo dhan qodanayaa raa marka inaan cabiro waxaad arkaysaa dhankaan aan ka soo bilaabayaa marka dhankaan midna waxaad arkaysaa waxa inay ka wada siman tahay waxaan fiirinayaa marka footing ka ugu geeska u xiga banka bilaabaya okay footing geeska u xiga waa maxay wakana rectangle iska line de midna line keeba geeska u xiga kana geeska u xiga sax fa khalas hal line banu maxay aan saas midna aan u sameysanayaa dheer okay tamam line kana yanu maxay illa iyo hoos midna iska dheereeso f8 ayaan dhahay si waa maxay ortho aan u saxdo aan u dhisto ortho ama dhankan hoos ayaa waa maxay aan click siinaya si waa maxay line kiga straight u noqdo okay fa khalas marka لين كي يجلس على كلته إلا ينتان شيء علي ينتان كلته enough is enough ما في له ينتاس إيجا بدر أوكي مركب واحد كل اللي بالجري هو محفوتين كي جيس كوي حاجة أوكي تمام لين كلا ينسى أول يوم حفيرنا هو محفوتين كي وضم بيا لين كان سريع فوت كده كان أوصى ما هو فوتين كان أوكي مركب فخلاص فانسان ده هي أن لين أيان هو محساس أن أوصى ما يسنا يا أن سكر ده يجلس إلا حد ينتان شيء عشان مشكلة ما لهن لين كلا يتنا هو محفوت كل اللي بالجري استي أن فوتين كي أوصى شيء جيس كوي وضم بيا لا أوكي لين كلا أيان سأقول له يا وحن ليه وام حفوتين كأو حربا لين كان وضم بيا أنت أقول لي إيجي هاي أوكي حن فيرنا يا مركا كل إن إسكو ذا ليفل هين ألموس إسكو ليفل وي فمثلا هل ليفل أيان وام حل لين أيان ميل حكى بالعمل يا سانو كليته لين كان أيان كليك سين أيان قيبت نوص أيان كسوق بسنة أيان إلا يا وام حي مثلا هوس أيان سأوكي سنة أيان أوكي تمام قيبت نوام مع سدح لين أيان سأقول دكتور لين كان لين كان يا لين كان أوكي حربا مركا أفت جيس إن أنا محي جيس أنت أول بحر دكتور ركتانجل يرسم يست خلاص أن إيري إذا مكيبت سيفضوط أن ku xisaabiyo okay qaybtan waxaad arkay sawaa maxay halkaan waxa inoo yaala waa maxay strap beam SPSP in heedu hore baan soo aragnaan sax fa waxaad arkay sawaa maxay in halkaan footing ii yaalo footing kana waxaad arkay sa in uu center ku ahayn waxa lay column in halkaan ii yaalo column kan inuu center ku ahayn footing kiga macna heedu waa maxay property line ka ayaa halka igaga eg yani waa maxay halka ma dhaafi karo okay aad baa maxay pointi gaasna waa pointi aad u muhiim ah inaad fahanno فخلاص انا لهي ان اني لاين اي انسان لهي ان تمام الا انت ان شاء الله هي سانو كريت تمام لين كان ودهريسانيا الا ايو هلكان مثلا اوكي افر لين ايا وام افرت لين احسا ودكت ما حدايا مك ايريدان غودو دن بل هل مرقديان ايريدان غودو دن ايان هل مرقديان marka waxa raba hal point muhiim ina mention gareeyo sidoo kale to anagu marka in hada estimation ka aynu sameeyneyno aynu waxaan estimation ku sameeyneyna as drawing
يعني وما حي دروين كقاب يوي ماذا بالضبط أنت سنقضي يعني أوكي حنك وضعان حنك وضعان أنا بتسوي 1 minute ده يسيسيد أفرت هذه لين ما كساوسوق هذا أفرت هذه لين ساوسوق هذا أفرت هذه لين ساوسوق هذا وحتى هذا مثلا move M أوكي بنان كان هل كان كنسو هل كان كنسو أوكي أفرت هذه لين area ده ربعنا وما حي أن قطعة تاسع أوكي rectangle ساو به سوى محمد يجو فضلاته من هل كان إلا هل كان ركتانجل سأوري أوكي خلاص ما كان ليمان كان سكوت الليلي هذا درتان ليمان كان وهذا بهن يعني لأنه مش هذا وحنا سامي استئان الله مستعان وحنا سامي استئان ركتانجل وحنا كوا ذا مركز سؤال شتندب وصل نقدان أسبيلت أي أس أسدرون أي حما إن وام حما كان كوانت تجا إن حسابين إنه أصمينه وحنا كوا ذا وام حما طبعا مجرته هدي ما كفوت إنه هل كان مثلا إيه يالو فوتن هادو هل كان إيه يالو وحن أبا هنا distance كد distance مثلا وحن أبا هنا مكاد تن هادان كشرحة مثلا طبعا تن واما حي لين كان يقول لي بالقرسان هادا حسوستين فوتن كد إيش يو ودن بيع صح بس لكن تاما دعي سوحل لغي يابا إن أد offset سامي سؤال إن أد واما حي إيه ريادة تن أحوها كزيادة سؤال offset offset أوكي offset إلا انتيا مثلا وحن ليس سيرب وانتي سطن سنتيمتر واما حي offset ودين عيدة رن واما حي حكته إن أد واما حي أد سامي سنكرتو عاد سانو كليتا أوكي أوفست سانو كليتها يعني ما كان أنا جا ربعنا نقضه أنت نقضي ما يلا حقة إيريد إنك بحسن من قضي يعني إلا صدق متر نص متر أو كليته مثلا نص متر سانو كليتها يعني وما حي نص متر بعده أوكي نص متر أيام قضي يعني كزيادة إيريد أيام قضي أوكي أوفست أيام لا يا أو إف 0.5 أوكي أوفست وحيسة من سامن ده يا عم نص متر سانو كليتها يعني أفرت لنا على وامح أوفست وحيجي لك تعاد 0.5 أوكي دس كقال متر سكره أوكي محمد مركا هدي مثلا انقضي اساسا سبعينيه صح لانه قلت مركا ان هل كان روت اي يالو ريكتانجل هدو هل كان اي يالو فوت انسان وكليته فوت انسان وكليته هدو هل كان اي يالو مثلا ريكتانجل كليته ده مثلا فوت بس انا كل اي يالو تمام هل كان ريكتانجل وام كولم كي نقول سي اي يالو مثلا اوكي وام هو رينفورسد كي حينو يالو وام حي بلين كونكريت كي reinforced concrete كي يكولمن كي صدق حساسة وهاي صح لين كان مركز حجيم كله بالجرسين لين كان وجودهم بيرتشي صح فهقوله تي لكن هذا ربعنا مثلا الواحد سانو كلت الواحد أنا كلت مثلا هذا ربعنا سميسته مثلا الواحد أنا كلت الواحد كسر هذا كسر thickness إنه ليه سانو كلتها thickness إنه ليه أوكي thickness إنه ليه thickness إنه ليه فواحد وبعدين area كبحسن لون كايا بالناين كيسة صح area ذاتا أيام كبحنا يعني أوكي لكن مركز أنا هذا estimation سميني لا ما سميني يعني إيريد ويسك إلاوية وحن لها لا كان أيان وامح إيريد السوصة عليان لكن قلت فرق زيادة أن وامحي أن سمعين أيو وحكو حسابني العقد قلت ما كان برايسنك أما كوستنك سمعين أيو فرق يعني مثلا إيريد مرد هيا مثلا بقول متر بهم أيان حن لها وامحي بقول إيو وحن حسابني وامحي إيو مثلا شن متر بقول إيو طبان متر كيوبك أيان حسابني أيان مفهد يعني وحن نمبر كودتي أن كل فني برايسنك أيان نمبر كودها أيان سي وامح نمبر كاس qiimaha has ewaan wax u koofar garayso inta u baahnaa inaan offset ku sameeyo footing-keega dabcan waxaan rajaynayaa atamanna yaani inaan point-kaas la fahanto bas marka laakiin waxa ku binaa insha Allah subhanahu wa ta'ala marka waa kan area-deedu waa tan okay area-da waxa marka inaan la soo buxo area-da inta ay tahay okay halaya marka list amarkan list ayaan saa u leeyahay okay halaya marka area-da tan inta ay leegto area-da waxa arkaysa inay tahay 600 300 603 point 7 9 رايا مركب 300 لغة لي أفر متر كيوبيك متر سكوير إيريا متر سكوير متر كيوبيك مع أوكي متر سكوير إيريا دوا ما حي 300 لغة لي أفر تمام شيت كي يعني معنا يحنا لي لا أوكي إيريا ده وحين نقطتين تي 300 لغة لي أفر تمام هاي تكون تي نقطة يا مركب تي وان ربع مركب إنا نقطة ديب يعني جدها تي وان نقطة يا مركب مثلا مشروع كان أزيون محله هنا إن القضية مثلاً لبام متر إيوه لبام متر إيوه يبر إن القضية إنه مشروع كان مثلاً أوكي مركب حلي addition كان محله هنا ومحوا سكو ودالو ومحمو function وfunction سكو فشاء product أ سواء قرأتهم عن سكو فني إنه سدح دي قيود عن سكو فني نوامح area دي يوام حي انت هل طبعا هل اريا ام بنقضي الناس صح في اريا نمبر 1 بين قوانين صح هل نمبر بين قوانين صح يو هايت كي او مثلا دعنا ان نقضي ان مثلا 2 متر يو يبر اوكي انت راه تاع اوضه سوري حان خلدي مسكات ديليت عندنا هنا 0 ايكوال برودكت
okay sorry حقس يا is equal bro dot t f أيوة مساس يو قرأ يو يفرح رأي مركب عليها سادة حدا تن سأسوق سيكل فا يعني سادة حدا سل سكو صرفه كده نروح عليه إنتر أوكي أديشن كي جنتي من غضي سكو فشة ذي دي أموال محي سجل بقى يطبع متر كيوبيك أي قضية يعني مشروع كان أوكي مركب له تمكن الله حساب طمايو يمكن مثلا إكسكافيتر كيس على يا مثلا حلاه هاي حربا إن يقضي مثلا سادة متر سجل بقى يصدن مثلا يصدن متر كيوبيك يا رب متر سكو كيوبيك متر كيوبيك نادي قد بندونيا لبعضن كزيادة وام حي أوفست كي بام حي سوق عادني يعني وام حي يوجرت أي تمام فور التقاب كسيان هذا تسعة وحسابنا يعني قيمته صح هذا كسال كان إن السم إنه طاله أوتوماتيك السم لين كانوا نبص كسوت بدر ياو سم أيال كينو يلا مثلا ديدكشن أيال كينو يلا وحين كشرين إنه ما شرت أي لا أرض يقول أمه وذو قضي ناعين أديشن صح قبل واحد ديدكشن ما شرت ديدكشن كانوا لو تروحوا أديكسن كنا مثلا دربي أو كلام حرب إيريز أنا حسابيا يعني. أوكي دربي قال لك قيمة كبرنا بجت مك الباب بكبرنا أما داقد بكبرنا إيريز الباب كاس يا يعني إيريز داقد داس مك قلت وكشر يا دربي دي صح مك قلت مثلا أم بلاستر كي كلام حسابنا يعني صح فديدكشن كمرك حسنا أديكسن دولا لكن هذا إكسكافيشن كمرك يجوعنا واحد ديدكشن ما أينو لهن هل إيريز أينو ذو قضي النوي أوكي إيريز وتسع توتال كيجي أم أباهنا هاي إنام قلنا وأمسا سجل بقول يتوبان متر كيوبيك مك إكسكافيشن كيجي إنتاس أيام وام حكوا شوتي وام حيكو يجي هاي وحن كو عجينا إن هذا وام حسيا من استيميشن وقصة ما إنه بلين كونكريت كا مركب وحن دون إياه هل مدينا نوام حي أميشن كرا يان مركب هو ليت مستقبل كأدوك مثلا أعداد تكنيكال أوفيس تاي أم تكنيكال إنجينير تاي يفضل وحاول أحسن إن هذا مشروع كست أدوا ما حي استيميشن قصة ما ينس إن إكسل شيت جار هذا سميسو أكتيفيتي كست أدوا ما حي أد استيميشن قصة ما ينس حنا كمركب قال إنجينيرو خلاص اكسل شيت صار كل فرع يعني وام خلاص على ايرتك ويجي باك فيل برين كونكريت ريفيست كونكريت مش عارف ايه وحالي فينيشينج يوران بلاستر بينتينج يعني خلاص شيء ذا حط اركي ساعه الله وبي شتح بيت وام حي وذا صدور وذا قرن فهولتي مثلا انا هذا سينيور انجينير هاي اندوني ان مشروع كان مثلا ان سميو ريفيشن كو سميو ان هاد بي وقت وام حنا ريفيشن كو سميو يعني لانه مشروع خلاص متاسو مقري ما اخرين كران متكست مركب في عن ان اكسكافيشن شيت شيت اكسكافيشن كان لسبع قال كان وادي يعني سمع دب يقول نقطه مركا دب يقول نقطه اريا وحا وهي مشروع اي واحد سوق قادين سوا مح اريا دي ان حسابني اوكي وكنا واحد اسم مشروعي وكنا جينير موف مثلا زي او كوبيده هل كان سوري او اكتيس ساوري اوكي ريكتانجل ده ريكتانجل ساو كشو اوكي فانتات هل كان مثلا حدينا هاش يعني مشروع انه فينيش كرين انه هو تقف سي اي قفله المشروع دون اي ام سينيور انجينير اي قدم بي دون يدور ريفيشن رمي انه كسمي مشروع ايغا سو اوغاد واحد حسابي اي يوم اسو جوابان اي اكسل شيت كان سميي هل كان ان واحد حسابي اي يوم حي يكاد كي ان واحد حسابي اوكي انا خلاص اكنا اريد انا يعني حسابي يعني ليها اريد هاش ايان مثلا سان كلو سمينا يعني سيان اوتوسيو سوري يعني كان يهنج يعني اوكي مركز انا كنت اريد حوغا واحد يري ساعات نمبر كان يري سي وما حوغا يعني سكيل كان يرينا يا سي بس هنا قبل اوكي خلاص انت انا يا ما حي اسف كريس انا يا دينا يعني مثلا هو سوحن كوغا سو قري ما حي قرال اي قرال سانو كنت سو قادو اي قرال سانو كنت كنترول سي في اما كنترول ما حد هذا CO هل كانوا كليته مثلاً هل كانوا كليته أيان سأو صور لجنا يان سكيل أيان لها يان سواء ما حنا بفرت إيجوا وينات حوجا هنو أركي كرو مثلاً مفهمتي سان أيان موف ولا يهاي هل كان أيان لجنا يان أوكي لابد كليك أيان سين يان وحنا هي مثلاً excavation سوري excavation excavation area اوكي تمام خلاص ما حد اسكو دريا مركه اكس مشروع اي اكسكافيشن كان هو سميه يو يعني فايل كي كاتكا يو حد اسكو دريا وا ما اكسل شيت كان هل فايل ايان وا ما هل فولدر ايان كو سيف كريسانيا ان مثلا سو حغراتي ما تصال انا ده تصال انت مشروع سنه كلته انه ديار سنه بجري مشروع كان سوري مشروع كان ومشروع عن قلت لك انا يعني دبلومه قاره عندي وما حكي علينا
مشروع كان مشروع طبعا سادر كيسي كأود بدن وهم هم مشروع هذا استيميشن كسمين النووي مشروع صار كليته هذا في رسالة هذا كسامر خلاص يعني ميت كستو كم دوا محي وحس ليحيا لوا محي شكسل شيت كي أنكو شرحي برين كون كريت كي إكسل شيت كي يوا محي يدرون كي كات كها لبدي بوصاس أوكي ساسان سؤال لي يعني وبيتي ميت كستو أوكي فهلو تدا مثلا سينيور إنجينير هاي وحد أكيد سوا محي إن قف كستو محي ريفيشن كسمين شقدي سوري إن شغلة وريفيشن كوسا ما ينكر. سيف فضود خلاص. بلينكينك باك في الكاميرا رأينا حسابية خلاص. إكسل شيء تكو حسابي وكنا. كات كان كو حسابي نو وكنا. تمام. فدا بوينت وان ما حيقعد مهم وا. بطلع إنجينير رضو نايسن. فوكس كبطلع نايسن صاحي. خلاص أنت سنكسو كروبي إن شاء الله. وحنكو حجنا يا تبقى كو حجاء مسامين دولا بلينكينك ريت كاستيميشن كيزا. إلى صعوبة.